ماشاءاللہ بھائی مدثر عزیز صاحب بڑے سونے حضرت پیش کردے پے سن اما فاطمہ تجارہ سلام اللہ علیہ دا ذکر سنا تے دل خوش ہوئے بول چھڑو سبحان اللہ حیا کے ماتھے کا تاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملے گا ملا گا تجھ کو تو تاج زہرا زمانے بھر میں چپٹ رہا ہے ایسی گھر کا اناج زہرا شبیر و شبر دیم زہرا نبی دے گھر وچ دم زہرا شبیر و شبر دیم زہرا نبی دے گھر وچ دم زہرا مقام تیرے نوں کون سمجھے فرشتہ تیرے دے کم زہرا تیرے فاقے تے دکھ دا صدقہ مکھانا شامی تے دم زہرا پردے دیا دے کے چلائے جناب زینب دیم زہرا سجدے رب نوں کرن دی خاطر رات منگدی سی لم زہرا کدھر دی عرضی قبول کرنا میں تیرے بچیاں دا کم زہرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری استاد محترم الحاج سید اقبال فریدی صاحبزادہ ساڈے استاد بھائی محمد شفیق اقبال فریدی صاحب ماشاءاللہ تشریف آ چکے ہیں میں ان کو بھی خوش آمدید کہتا ہوں سارے بھائی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری استاد محترم شفیق اقبال فریدی صاحب تشریف آ چکے ہیں انشاءاللہ ایک شعر تو بعد انشاءاللہ انہوں دا اس محفل لوگ گلا کے چلن گے ایک دفعہ محبت نعرہ لا چھوڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خدا دے کامل خیال ورگا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھے اممہ حلیمہ کوئی سونا مدری تو ڈھیر ہو بے جواب ملیا عدیم قبلہ کسے نے چنے آئے بال کوئی نہیں فلک دے چنتے ستارے ویکھن زمین دے کدرے نظارے ویکھن فرش تو لے کے عرش توڑی کدے بھی مل دی مثال کوئی نہیں فرش تو لے کے عرش توڑی کدے بھی مل دی مثال کوئی نہیں ہزارہ یوسف دے عاشق حسن کروڑا موسیٰ دے منہ نہ لے میرے نبی دے بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں میرے نبی دے بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں نواب آپ کے سامنے استاد محترم بھائی شفیق اقبال فریدی صاحب اپنی حضرت پیش کریں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مہمان سن آقا نے مصطفیٰ بلبل مدینہ کوئل مدینہ بھائی محمد احمد یار بلوہ صاحب ماشاءاللہ تشریف لا چکے ہیں انشاءاللہ سارے بچے جو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میرے استاد محترم الحاج شفیق اقبال فریدی صاحب اپنی حاضری پیش کریں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری